اسوي حريقه خبروا يعني ما قد رقم الاطفال؟ دقوا محمد. 100 وش قد 100 وش قد رقم الاطفال؟ على حاجة ادور لهم. نسوي حريقه ما نعرف رقم الاطفائيه. وين ابو محمد؟ ابو محمد. 112 112. محمد ابو دقوا. محمد ابو محمد. يلا خالة دقيقة.